اللہ الرحمن الرحیم سنگ چتا ستا پتر مسلمانان رولو چی زمون گزیری خواہش جا انڈیا تا درخواست کو چی مذاکرات تسنا تکینا دا ٹوری خبری من پا مذاکرات کو دا انڈیا دا جرنیل لمحا دا پیغام حکومت تا ملو شو چی مونگا پا پاکستان باندی ہم لکو نو دا سو سر دا خبر کوم چی او بے غیرتو او مردارو او زناورو او بے غیرتو چی تاسو دا غوامو تیز اس کئی تاسو مون سر جنگ کو لے جائی الحمدللہ مونگا مسلمانان یو اللہ مسلمانان پیدا کری یو او پخپل دن پخپل مذہب او پخپل نبی پخپل اسلام امزان قربان دے مونگ تیار یو مونگ آرمی تدا پیغام ورکو دا پیغام ورکو چی دا آرمان آرمی و مونگ مخ کی جنگی گو او جرنیل صاحب تا تا مونگ دا پیغام درکو چی مونگ بتانا مخ کی جنگی گو تو صرف اڈا رکا مونگ پا انڈیا باندے یو انڈیا دا مونگ دیریو دا پختانو والے دیر دی زکر چی دا پہ اسلام مہین دی دا چکم دے پا دن مہین دی او بیا مونگ پا دے باندے فخر کو چی مونگ اللہ تعالی جنت پیدا کرے دے او دا شہادت دا دا اللہ تعالی مونگ دول مسلمان دارا کی زکا چی انشاءاللہ مونگ با چکم دے جنت گٹو او دا مردار با دلتم سے دلے گی گی او دیر با مونگ انشاءاللہ دلتا شرطا گاٹ جوڑو مونگ با جوڑو او دیر با پا کی سیزو اول تا اللہ تعالیٰ والا جہنم پیدا کرے دے جہنم کی بسو دلے گی گی نو جہاد فی سبیل اللہ مونگا فخر تاو چا اللہ تعالیٰ مونگ مسلمانان پیدا کریو او پا مسلمانانو کے بیا الحمدللہ پختان پیدا کریو چا مونگ نم مر نجری گو مونگ آغا سیلابیو چا پا سونای سیلاب مونگ تاوئی مونگ پا سری ساری گنا انڈیا والا واو رائی انڈیا دوستانو تا سنگ واو رائی تا سنگ نپیدو انڈیا مرگر نپیدو او مونگ تیاریو جنگ تیاریو او انشاءاللہ تیاریو پاکستان زندہ باد پاکستان زندہ باد پاک آرمی زندہ باد پاک آرمی زندہ باد پاک آرمی زندہ باد جہاد فی سبیل اللہ زندہ باد نعرہ تکبیر اللہ اکبر